Daily use English sentence. Sindhi جملو آهي، هن مون کي ڌوڪو ڏنو. هن مون کي ڌوڪو ڏنو ۽ ان جي انگلش ۾ ٽرانسليشن آهي، He cheated on me. He cheated on me. اگر فيميل جي ڳالهه هلي ٿي ته پوء شي وارو پرونائون استعمال ڪنداس يعني هيئن چونداس She cheated on me. She cheated on me. جيڪو هي وارو پرونائون آهي اهو ميل جي لاء استعمال ڪندا آهيون ٺيڪ آ ۽ جيڪو شي وارو پرونائون آهي هي فيميل جي لاء استعمال ڪندا آهيون ٺيڪ آ يعني جيڪو سنڌي ۾ هن وارو ورڊ آهي ان جي مطلب انگلش ۾ ميننگ ٿيندي هي يا شي ٺيڪ آ هن مون کي ڌوڪو ڏنو هي چيٽيڊ آن مي يا فيميل جي ڳالهه هلي ٿي ته پوء ائين چونداس she cheated on me thanks for watching Allah Hafiz and take care.